سلام سلام تخاتل تلسانيتيو كما يوعدكم أنا كزاوير مسكين صبغ لكم كم صبغ له صبغتلو ناي كل جزء تمنيتين صلوتينيو شنباركس لما عند ما بحنتي حصار مزمر مزيك ملهو تا مزمر ما ناي عدينا قدس رينجل مارياميا قدمنا فتح مزمر مالكم لايك شير مقبار أي ترسعوا ورات حواتي لايك تقوروا وتلهم بعلى يوتيوب لا بزحات شير سلازقورو نعي عباي حاجة زيامو لايك مقبار أي ترسعوا شنباركس نافتا مزمور قبلكم عدي نايزي خاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خازات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدي ناي زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خازات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو عدين زاخاتم نايدي خاتات هفتي دبس تمحزنات ناي وسعتم كحتي تسفاز تسدي ندخم زلالو زاكي دانا مهرت زاكي دانا مهرت زاكي سب زيولو تا مزمور كم تسمعوا صنحكم يا كورات بيتسب كلاتنا قدس دانا مهرت عاب زلنايو حلاويتنا تكون خالي غزي بخالي بروجرام اسكاب نراهب اسكاو شو سسنايو كل ود سب